السلام علیکم جی۔ اج یونین کونسل بریالہ نے اندر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے دفتر وچ ایک ہنگامی میٹنگ ہوئی ہے۔ میٹنگ اس حوالے نال سی کہ اے بریالہ ایک پرامن علاقہ سی، اتھا بدقسمتی نال 2 مہینے نے اندر ترے قتل ہوئی چکے نے۔ انہاں قتل نے حوالے نال میں اے دسنا چاہنا کہ جڑا حالیہ کل عتیق نے قتل ہویا، اس تو بعد جڑیاں ساڑے خلاف سازشاں کیتیاں گئیاں، او میں ساری چیز عوام نے سامنے رکھنا چاہنا کہ جس وقت اساں اتھا گئے ہاں تے اتھا خالد صاحب اور خالد نا بیٹا جڑا، او انصاف واسطے اے گل آنے سن کہ اساں بھائی نی باڈی اس ویلے توڑی نہ چان دینے جب تک ساڑے بھائی فریاد نے قاتل سامنے نہ آئیسن۔ اساں انہاں نی اس آواز نا ساتھ دتا، اساں انہاں نے نال کھلتے ہاں۔ ساڑا سوال بننا سی انتظامیہ نال، اساں انتظامیہ نال ٹچ رہے ہاں، باقی اساں کسے برادری، کسے بندے نال اساں کسے نا ناں نہ مینشن کیتا اور نہ کسے نے خلاف بولے ہاں۔ انتظامیہ کی پچھنا ساڑا حق بننا سی کہ تساں نی دیر نی وجہ تھی اج تیسرا قتل بھی ہوئی گیا۔ او وجہ اساں پچھی ہے، اس تو بعد میں جڑی اصل وقوعہ جڑا بنتا اتھے، او میں ساریاں بھراواں کی دسنا چاہنا کہ جس وقت اتھے عمران چڑوئی نا ایک بندہ آیا، بٹ برادری نا، او اتھے آیا آ، اس نے اچھنے تو بعد ہے جڑا اس اندر کھڑیا آیا فریاد بٹ نے والد صاحب کی، اور انہاں نے دو بھائی سن اور ایک چاچا سن انہاں نے اور ایک عمران بٹ سی۔ اس اندر جائی تے عتیق ہے جڑا اس نی ایف آئی آر کٹائی ہے پولیس کولوں، اور اس آخیا کہ عتیق نی لادی ایف آئی آر کٹو، اس نے برآمد کرو، باقی فریاد نا جڑا قتل ہے اس نی ایف آئی آر وچ اس عتیق نا سسٹم نہ رکھو تساں۔ اے چیز اس جلے ایف آئی آر لکھی ہے، باہر اچھی تے انہاں آخیا، خالد اس نا باپ سی، اس کی انہاں آخیا سائن کرو۔ انہاں آخیا میں کس نے پر سائن کراں؟ آخیا عتیق نی ایف آئی آر لکھی ہے۔ انہاں آخیا میکی عتیق نی ایف آئی آر نہیں چاہینی، میکی اپنے فریاد نے قاتل چاہینے، جب تک قاتل نہ لبڑاسن میں کسے ایف آئی آر پر نہ سائن کرنا۔ اس تو بعد ساری دنیا کی پتہ آ کہ او ایف آئی آر عمران لکھوائی ہے اچھی تے چڑوئی تھی، اس کی کس بھیجا، کہڑے طریقے نال او اتھا آیا، اس نا جواب اس کی دینا پیسی کہ او اچھی تے اتھا اچھی تے اس ایف آئی آر لکھوائی ہے۔ بٹ برادری بریالے نے اندر زمیندار لوگ سن، انہاں چوں کوئی بندہ بھی اگے نہیں آیا۔ عمران نی ایما پر ایف آئی آر لکھن ہوئی، جس کی بعد ہی بریالے نے ساریاں لوکاں اور خالد اور خالد نے بیٹیاں ریجیکٹ کیتا۔ اس تو بعد دوبارہ جلے ڈی ایس پی اساں کی روڈ چوں موڑی تے کھڑیا تے دوبارہ ایف آئی آر لکھوان لگے تے اس نے وچ انہاں میکی آخیا ڈی ایس پی صاحب کہ تساں اندر جلو تے تساں اے ایف آئی آر لکھوانی ہے۔ جس وقت میں اندر گیا، انہاں ایف آئی آر لکھوانے سن، اس تو بعد جڑی بٹ برادری سی باہر، طارق بٹ صاحب سن، سارے سن، انہاں طول دتی ہے، انتشار کیتا، انہاں اتھے ایسی فضا قائم کرنے کی کوشش کیتی ہے کہ اتھے گھول ہوئی جائے اور جڑا اصل قتل سی اس کی اساں چھپائی گھناں۔ لیکن اے ساڑے لوکاں اور بریالے نے لوکاں نی ایک سمجھداری ہے کہ انہاں لوکاں صبر کیتا اور خالد بٹ نا ساتھ دتا، اور انشاءاللہ اج او قاتل جڑے نے، او ایف آئی آر اتھے ہی کٹن ہوئی ہے، 2 مہینے پہلے کوئی نہیں کٹن ہوئی۔ ایف آئی آر کٹنے تو بعد تساں تکی سکنے ہو کہ چار بندے اس ویلے کٹہرے نے اندر ہیں، اور باقی ایف آئی آر جلے کٹی ہے، اس کی بعد انہاں سارے بٹ برادری پریشر پایا کہ اس بندے کی اتھا کیوں آیا آیا، ماڑے خلاف وہ بولے، انتشار ہون لگا سی۔ میکی اتھوں اپنے جڑے ماڑے لوگ سن سارے اے چاہنے والے، انہاں میکی اتھوں کنارہ کیتا۔ میں واپس آیا۔ میں یہ پوچھنا چاہنا کہ جڑی ایف آئی آر ہن فریاد نی کٹن ہونی سی، اس نے اندر کس کی تکلیف ہوئی ہے؟ یہ سارے بریالے نے لوگ اور جتنے بھی لوگ تکنے والے ہو، انہاں کی یہ سمجھ ہونی چاہیے کہ فریاد قتل ہویا سی، اس نی ایف آئی آر کی آن کرنا بہت ضروری سی، کیونکہ اسے قتل نال اے ترے قتل ہوئے۔ اسے قتل نال اے ترے قتل ہوئے۔ تے اس ایف آئی آر تھی بعد انہاں پھر گالم گلوچ کیتا آ۔ اساں واپس گئے تھی ہاں، راتی جنازہ پڑھیا، اس دی بعد بھی انہاں گالی گلوچ کیتیاں اور ساڑے گریبان توڑی پہنچے۔ اساں کلمہ پڑھی، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اساں کلمہ پڑھی تے آنے ہاں کہ اساں خالد غریب آدمی ہے، اور جتنے بھی لوگ اتھا گئے سن، کوئی بندہ سیاست نہیں سی کرنا۔ او خالد نے اس آواز، جڑا خالد آخیا سی کہ میں انڈیا لگا جاساں، میں اگر پتہ ہونا تو میں انہاں نکے نکے بچے کی نہیں تے اتھوں لگا جاواں۔ اے پورے بریالے نے لوکاں واسطے اس نی او دردناک آواز ہے جڑی او پوری دنیا سنی ہے۔ اج اگر اس تو بعد بھی تساں تکی سکنے ہو کہ جس وقت اے سارا کم ہوئی چکیا، اس دی بعد رات نے اندھیرے نے اندر جڑا او چھوٹا بچہ ہے عادل ہے، اس نا بھائی ہے فریاد نا، اس کو سویرے پھر انہاں راتی جو کچھ وی کیتا، اس نے ذریعے، اس نے کولوں فیر سویرے انہاں ایکشن کمیٹی نے خلاف اور آخیا کہ ایکشن کمیٹی کی پچھے رکھو۔ اساں او بیان بازی کس کرائی ہے فیر؟ اے کون ہے جڑا اے چاہنا کہ قتل سامنے نہ اچھن؟ اس چیز نا سوال بریڈ لین نا، اے جڑے جتنے لوگ کھلتے ہوئے نے سوال کرنے کہ اس قتل کی چھپانے نی کیوں کوشش کرنے ہو؟ ساڑا اے پیغام ہے، جتنی وی ایکشن کمیٹی اتھے جتنے وی لوگ کھلتے ہوئے ہاں، اساں اے آنے ہاں کہ اج تو بعد بٹ برادری اپنی جگہ کم کرنی ہے لگی وی، ساڑی کسے نال کوئی انا نہیں، او اپنی جگہ کم کرنی ہے لگی وی۔ ایکشن کمیٹی اج تو بعد اس معاملے نے اندر ہے، اور جڑا معاملہ بنی چکیا اس نے اندر ہے، اور انتظامیہ نال ساڑا لنک رہسی، اور جب تک ایک فریاد نے اور انہاں تریاں کنے قاتل کیفر کردار تک نہیں پہنچنے، ایکشن کمیٹی ہر دوئے تریے دھیاڑے انتظامیہ کولوں اے سوال کرسی کہ تساں اس نا کیس کتھے توڑی پہنچایا۔ اور ایک گل میں اتھے سارے بندیاں نے تعاون نال اے پیغام دینا چاہنا کہ ہن جڑا وی قاتل ہے، جڑا وی قاتل ہے، او ہن اپنے آپ اچھی تے ہتھ کھڑی ہے یا ہتھ کھلے کری تے تھانے نے اندر لگے جو، ورنہ اگر کوئی اے چاہنا کہ سچ نی آواز، جڑی اے سچ نی آواز ہے، اس کی بند کری تے اساں اپنے آپ کی سیف کری گھنساں، او اس نی بھل ہے ایک۔ انشاءاللہ جڑا وی فریاد، شاکر اور اس تی بعد عتیق نے قتل وچ جڑا جڑا بندہ شامل ہے، اس نا اساں عوامی ایکشن کمیٹی جڑی بریڈ لین نی ہے، انشاءاللہ اس نا پیچھا کرسی اور اس کی کیفر کردار تک پہنچاسی۔ باقی ساڑی کوئی کسے برادری، کسے قبیلے، کسے نال کوئی انا نہیں ہے۔ اساں ایکشن کمیٹی ہے جڑی، اس نے برادری ازم نی لعنت اس ختم کیتی ہے، اور اج اچھی اساں اس کی پھر برادری ازم کراں تے ساڑے پر او لعنت ہے۔ اساں نا کوئی برادری ازم نہیں، نہ اساں کسے برادری کی ٹارگٹ کرنے آں۔ بٹ برادری نے جڑے وی لوگ سن اتھے، او ساڑے نال ہن۔ اگر کسے کی کوئی تکلیف ہے تے بٹ برادری اس کی بھالی دا پچھے کہ تو کی کیا تکلیف ہے کہ تو عوام علاقہ جڑی ہے او قتل کی سامنا کرنا چاہنی ہے، تساں کیوں بیک پر کرنے ہو اور بار بار ساڑے نال اے گیم کرنے ہو؟ تے اے چیز آخنا چاہنے ہاں کہ اج تو بعد فریاد نے قاتل ہن جڑے، او کسے صورت نہیں چھپی سکنے۔ جڑے بندے کٹہرے چ آئے نا، انہاں کی کیفر کردار تک پہنچانا، اور جڑے باہر ہن، انہاں کی بھی انشاءاللہ جو بھی ساڑے سورسز ہن، اساں خالد صاحب نال نال ہاں، اور پوری جڑے عوام علاقہ بریڈ لین نی انہاں نے نال رہسی۔ انشاءاللہ۔ اور انشاءاللہ، اور اس تو ایکشن کمیٹی نے کسے بندے کی بھی، کسے فرد کی بھی، جس طریقے نال اے تھریٹاں دینے لگے وے، اگر کسے بچے پر کوئی حادثہ ہویا، جڑے جڑے بندے میں نامینیٹ کیتے سن اتھا کہ ترے بندے نے جنہاں عوامی ایکشن کمیٹی کی گالی بھی کڈیاں، او بٹ طارق، راشد بٹ اور عمران بٹ چڑوئی والا، اے ذمہ دار ہوسن۔ اج تو بعد اگر کسے بندے بھی عوامی ایکشن کمیٹی نے کسے بندے پر یا بٹ برادری پر کسے قسم نا حادثہ ہویا، اے ترے بندے جڑے نے ذمہ دار ہوسن کہ اگر ہن اگے کوئی نقصان ہویا بٹ برادری نا یا کسے نا بھی نقصان ہویا، اے ترے بندے اساں مینشن کرنے آں، اے ذمہ دار ہے۔ فیس آئی ڈیاں لائی تے اس نے پرو جڑا پوسٹاں غلط کیتیاں جائی رہیاں۔ ساڑے اندروں نہ تے اساں ایہہ جی سوچ رکھنے آں، نہ ساڑے عوامی ایکشن کمیٹی نے بندیاں وچوں کوئی بندہ ایسا عوامی ایکشن کمیٹی نا جڑا بٹ برادری نے خلاف پوسٹ لاسی، او ساڑے وچوں نہیں۔ اساں بٹ برادری اور کسے برادری نے خلاف